اوهان جا هوندا سهڻا سائين بابو شونا. هائي هائي اسان جو ته علي وارث آ ۽ جنهن جو علي وارث آ ڪير ٿو چئي ته اهو لاوارث آ. اسان ته فقير ماڻهو آهيون اسان جو دنيا سان مطلب ڇا بس جٿي محبت ملندي آهي انهي جا غلام ٿي ويندا آهيون. بيوفا هي تنهنجي جدائي ڪيئن دل برداشت ڪري بيوفا هي تنهنجي جدائي ڪيئن دل برداشت ڪري ڪٿي ڳولهيان مان توکي سهڻا بس ٿڪجي پيو هان توکي تلاش ڪري چوي شاعر اويس ڪلوڙ ڪشمور وارو ڪهڙي کٽي کنيو جو توسان پيار ڪيو مون ناحق توتي اعتبار ڪيو هاڻي نه جي ٿو سگهان نه مري ٿو سگهان مان تو ڇڏيو آ زنده لاش ڪري تو ڇڏيو آ زنده لاش ڪري. ماڻهو اندر جا ڪارا نڪرندا سوچو نه هو پنهنجا سڀ پراوا نڪرندا سوچو نه هو دوست ته هوندا آهن دلداري جي لئه دوست سڀ ڀاڙيا نڪتا سوچو نه هو. هل اڙي بي قدرا انسان تنهنجي لارن تي لڳي پنهنجي زندگي تباهه ڪئي سين توکي ڪهڙي خبر وفا خادم جي محبت جي توکي ڪهڙي خبر وفا خادم جي محبت جي تنهنجي آسري تي لڳي پنهنجي زندگي تباهه ڪئي سين. ٻڌو آ سڄو شهر مخالفت ڪرڻ لڳو آ اسان جي. سهڻا اسان ٻه يار ئي ڪافي آهيون سڄي شهر کي جلائڻ لاء. تنهنجو آن لائين ٿيڻ ميسيج ڏسي ريپلائي نه ڪرڻ اهو ڏسي ڪري منهنجو ساهه نڪرندو آ پڙهندو رهندو آن تنهنجا پراڻا موڪليل ميسيج وري اهي پراڻا ڏينهن ياد ايندا آهن تنهنجي گڊ مارننگ جي ميسيج سان ٿيندي هئي منهنجي ڏينهن جي شروعات ڇا ٿيو ڇا نه ٿيو شيئر ڪندا هياسين هر هڪ ننڍي وڏي ڳالهه توکي ياد ڪري ڪري دل ته نٿي ڀرجي پر ها اکيون ڀرجي اينديون آهن اکيون ڀرجي اينديون آهن. سهڻا سائين اسان اهي ماڻهو ناهيون سمجهي وئين نه اسان ادب ۾ رهي ڪري به ڪجهه اهڙو چئي ويندا آهيون ماڻهوء کي مهينا لڳي ويندا آهن پنهنجو منهن ڇنڊيندي ڇنڊيندي. لڳي ٿو ناهي منهنجي نصيبن ۾ لکيل پيار تنهنجو مليو اکين کي عشق ۾ آ انتظار تنهنجو ڇا سور تنهنجا ڇا معصوم زندگي منهنجي هر ڪنهن سان ڪندو آهيان ذڪر يار تنهنجو. منهنجي دعا آهي شل خوش هوندين سدائين باقي اسان جي دل ۾ رهندو قيامت تائين پيار تنهنجو قيامت تائين پيار تنهنجو. تنهنجا افعال ته تنهنجي گهر وارن کي به ناهن وڻندا، پوء به اسان توکي ٿڪ بجي ۾ هلايوسي، هاڻي گهم ڦر ته هوائي لڳئي. منزل بدلجي يا وقت، اسان ته پنهنجي منزل ماڻينداسين. جيڪي سمجهن ٿا پنهنجي پاڻ کي بادشاهه، اسان انهن کي هڪ ڏينهن پنهنجي درٻار ۾ نچائينداسين. اي چنڊ نه ايڏو چريو ٿي، ڏس هوء به ڪنهن سان پرڻي آ. اي چنڊ نه ايڏو چريو ٿي، ڏس هوء به ڪنهن سان پرڻي آ. ٿو راهه تڪين پيو رات سڄي، پر هوء نه هاڻي ورڻي آ. پر هوء نه هاڻي ورڻي آ. هڪ تنهنجي عشق ئي مريد ڪري ڇڏيو او سهڻا سائين نه ته مرشد ته اسان به گهڻن جا هئاسين. عيب ته سهڻا سائين اسان جهڙن غريبن ۾ هوندا آهن. آء آء عيب ته سهڻا سائين اسان جهڙن غريبن ۾ هوندا آهن. اوهان جهڙا ماڻهو ته کير سان ڌوتل هوندا آهن. پيار وفا اعتبار ڪٿي آ سائين بس سڌو چئو واندو آهين ڪجهه ڏينهن توسان ٽيم پاس ڪرڻو آ ٽيم پاس ڪرڻو آ. اسان هلندا آهيون ته تو جهڙا 32 لتاڙي هلندا آهيون. اها داداگيري وڃي پنهنجي گهر وارن کي ڏيکار. اسان اها ٽر ٽر تنهنجي نه سهنداسين. هل لڳئي نه پست. اسان جا ڏکيا ڏينهن به گذري ويندا سائين. اسان جا ڏکيا ڏينهن به گذري ويندا سائين. تنهنجو شاهي وقت به هميشه نه رهندو. هر روز شام گذري ويندي آهي سائين. هر روز تنهنجي ڏاڍي ياد ايندي آهي ڏاڍي ياد ايندي آهي. اسان ته فقير ماڻهو آهيون اسان جو دنيا سان مطلب ڇا بس جٿي محبت ملندي آهي انهي جا غلام ٿي ويندا آهيون. سهڻا سائين چوندا آهن ته گل پنهنجي خوشبو سان سڃاتو ويندو آهي. ٺيڪ اهڙي طرح انسان به پنهنجي ڪردار سان سڃاتو ويندو آهي. پهريون جهڙو پنهنجو هاڻي ملڻ نه ٿيندو. هاء هاء. پهريون جهڙو پنهنجو هاڻي ملڻ نه ٿيندو. وڏا ٽهڪ ڏئي سهڻا هڪ ٻئي سان هاڻي کلڻ نه ٿيندو. جي ملياسين ڪنهن موڙ تي ته ملنداسين. جي ملياسين ڪنهن موڙ تي ته ملنداسين. پر هٿ هٿ ۾ ڏئي سهڻا هاڻي مون کان هلڻ نه ٿيندو. ضروري ته ناهي سهڻا سائين ڪجهه غلط ڪرڻ سان ئي ڏک ملن. هاء هاء. ضروري ته ناهي سهڻا سائين ڪجهه غلط ڪرڻ سان ئي ڏک ملن. حد کان وڌيڪ سٺو ٿيڻ جي به سزا ملندي آ. نه ڪچهري نه ٿاڻو، نه سزا نه معافي، اسان کان سهڻ وارن لا مرشد اسان جو نالو ئي ڪافي. بس ڙي يار اڪثر جنهن کي دل ۾ رکبو آ نه اهو ئي دل ٽوڙي ڇڏيندو آ. الله ڪري اهو شهر آباد هجي جنهن ۾ اوهان رهندا آهيو. اسان ته اوهان جي ڪري سڄي شهر کي دعائون ڏيندا آهيون.